بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما، وأصلح لنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. Değerli kıymetli kardeşler, alemlerin Rabbi olan Allah'a sonsuz hamd senalar olsun. Onun sonuncu peygamberi Muhammed sallallahu aleyhi ve selleme, onun ailesine, sahabelerine, ehli beytine ve kıyamet gününe dek onlara güzel şekilde tabi olanlara Allah'ın salavatı, salamı, hayır duası, bereket olsun. Değerli talebeler, Allah Teala'nın müvaffakiyeti, onun yardımı ve kömeklici ile bugün Kur'an-ı Kerim'den imtihan olacağız, müsabıqadır. Hakikaten de Allah Subhanahu ve Teala bizlere hayır işlerde yarışmağı, hayır işlerde meşgul olmağı bizlere emredir. Uca Allah buyurur, فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ Hayır işler görmekte birbirinizle yarışın. Müsabıqa olmak, yani iki şəxsin birbiriyle yarışması demektir. Elbette bütün bu emellerde insanın en başlıca məqsədi Allah'ın razılığını kazanmaqdır. İxlas, Allah'a ibadet etmək, ələl xüsus Qur'an-ı Kerim oxumaq, Qur'an-ı Kerim əzbərləmək, Qur'an-ı Kerimlə məşğul olmaq ibadətlərin ən əzəmətlisi, ən üstünlüdür. Peyğəmbər sallallahu aleyhi ve sellem buyurur ki, Qur'an oxuyun, həqiqətən də Qur'an onu oxuyan üçün qiyamət günü şəfayətçi olaraq gələcəkdir. Peyğəmbər sallallahu aleyhi ve sellem bir hədisində buyurur ki, yaxşı Qur'an oxuyan şəxs Allaha yaxın, hörmətli mələklərlə birlikdədir. Yaxşı Qur'an oxuyan, əzbərləyən, tez-tez onu təkrarlayan Allaha yaxın, hörmətli mələklərlə birlikdədir. Qiyamət günü insana Qur'an-ı Kerimdən əzbər bildiyi fayda verəcəkdir. Allah Subhanahu ve Teala qiyamət günü insan ona bildiklerinden oxu, ucal deyiləcək. İnsan əzbər bildiyi ayələrdən oxuya oxuya Allah Teala onu ucaldıb, onu üstü fəzilətli edəcəkdir. Ne kadar da həm də möhlət dünyasında Allah Teala bizə fürsət verib, həyat verib, Qur'an-ı Kerimi oxuyaq, həyatımızda gündəlik məşğul olaq, əzbərləyib Qur'an-ı Kerimdən surələr bilək. Əz tələbələr, bizim gündəlik iki ayə əzbərləmə dərslərimiz Allah'ın müvəffəqiyyəti ilə Ən-Nəbə surəsi, Ən-Naziyyət surəsi, Əl-Abəsə surəsi, Ət-Təkvir surəsi, Əl-İnfitar surəsi, Əl-Mutaffifin surəsi əzbərlədik. Uca Allah'ın müvəffəqiyyəti ilə təkrarlar edərək, yaxşı-yaxşı təşrar edərək, müraciəlar edərək əzbərlədik. Ramazan ayında fasilə oldu. Allah'a həmd olsun, bugün bu 6 surədən uca Allah'ın müvəffəqiyyəti ilə rahat, müxtəsər, kisic imtihan eləyəcəyik. Və ilk öncə imtihan olması üçün Abdurrahim qardaşı dəvət edirik. Allah'ın nəzər Abdurrahim qardaşı gəlsin öz Qur'an-ı Kerimi ilə bildikdə. İmtihan sadə olacaqdır. Mən ayələri söyləyəcəm və siz də onun ardınca 3 ayə, 4 ayə bildiyiniz qədəri ilə, Allahın müvəffəqiyyəti ilə oxuyacaqsınız. İlk öncə Ən-Nəbə surəsi. Ən-Nəbə surəsi Qur'an-ı Kerimdə 30-cu cüzdə yerləşir. 30-cu cüzün ilk surəsi Ən-Nəbə surəsidir. Ən-Nəbə surəsi 40 ayədir və Məkki surəsi sayılır. Yəni Allah Rasulü sallallahu aleyhi ve sellem Məkkədən Mədinəyə hicrət etməmişdən öncə nazil olmuş surələrdəndir. Məkki surələr hicrətdən əvvəl nazil olan surələrə deyilir. Mədəni surələr isə hicrətdən sonra nazil olan surələrə deyilir. 40 ayədir bu surə. İlk öncə Abdurrahim qardaş
imtihan alacaq. Allah Teala onu müvəffəq etsin, onu insanlaşdırsın bu ixtibarı, bu müsabiqəni. Bismillahirrahmanirrahim. Amma yetesəəlun anin nəbəil azim. الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض محادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المقصرات ماء فجاجا لنخرج به حبا ونباتا وجنات أنفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وصيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابسين فيها أحقابا لا يذوقون فيها ضربا ولا شرابا. بارك الله فيك. الله بارك فيك. النازيات suresi, Ennaziyat suresi, Mekki suredir. Allah Resulü sallallahu aleyhi ve sellem Medine'ye hicret etmemişten evvel nazil oldu ve 46 ayedir. 46 ayedir. Eûzu billahi mineşşeytanirracim. Feahazahullahu nekâlel âhireti vel ûlâ. فَأَخَذَهُ اللَّهُ نَكَالَ الْآخِرَةِ وَالْأُولَى إِنَّ فِي ذَلِكَ لَعِبْرَةً لِمَنْ يَخْشَى أَأَنْتُمْ أَشَدُّ خَلْقًا أَمِ السَّمَاءُ بَنَاهَا رَفَعَ سَمْكَهَا فَسَوَّاهَا وَأَغْطَشَ لَيْلَهَا وَأَخْرَجَ ضُحَاهَا وَالْأَرْضَ بَعْدَ ذَلِكَ دَحَاهَا أَخْرَجَ مِنْهَا مَاءَهَا وَمَرْعَاهَا وَالْجِبَالَ أَرْسَاهَا مَتَاعًا لَكُمْ وَلِأَنْعَامِكُمْ فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرَى يَوْمَ يَتَذَكَّرُ الْإِنْسَانُ مَا سَعَى وَبُرِّزَتِ الْجَحِيمُ لِمَنْ يَرَى فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى يسألونك عن الساعة أيان مرساها. بارك الله فيك. إن أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت أنظر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. أحسنت. بارك الله فيك. الله بارك فيك. النازية سورة. Üçüncü sual Abese suresindendir. Abese suresi Mekki surelerdendir. Peygamber sallallahu aleyhi ve sellem Mekke'de Medine'ye hicret etmemişten evvel nazil olup 42 ayedir. 42 ayedir. Eûzu billahi mineşşeytanirracim. Felyanzuril insanu ila ta'amihi. Felyanzuril insanu ila ta'amihi. Enne sababna lma sabda. أن صببنا الماء صبا أن شربنا الماء فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وغبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه وكل امرئ منهم يومئذ شأن يغنيه
وجوه يوم من مسفرة ضاحكة مستبشرة ووجوه يوم من عليها غدرة ترحقها قترة أولئك هم الكفرة الفجرة. بارك الله فيك، أحسن الله إليك. Elbette iç imtihan olmanın heyecanı da var Abdurrahim kardeşler. Lakin Allah bereket versin, çok güzel ezberleyirsen çok güzel imtihan olursan. Allah faydalı desin. Növbəti sure Təkvir suresi. Təkvir suresi de değerli tələbələr Məkki surelerdendir. Peygamber sallallahu aleyhi ve sellem Məkkədə Mədinəyə hicret etməmişdən qabaq nazil olmuş və 29 ayədir. 29 آيات. 29 آيات. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم كدرت وإذا الجبال صيرت وإذا العشار عطلت وإذا البحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس فلا أقسم بالخنس فلا أقسم بالخنس الجوار الخنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو على الغيب بضنين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان الرجيم فأين تذهبون إن هو إلا بكم العالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. بارك الله فيك، أحسن الله إليك. Növbəti surə İnfitar surəsi. İnfitar surəsi də Məkki surədir. Allah Resulü Muhammed sallallahu aleyhi ve sellem Məkkədə Mədinəyə hicret etməmişdən qaba nazil olan surələrdəndir və 19 ayətən 19 ayədir. Euzu billahi mineşşeytanirracim. İnnel ebrar lefî na'im. وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ يَسْلَوْنَهَا يَوْمَ الدِّينِ وَمَا هُمْ عَنْهَا بِغَائِبِينَ وَمَا أَدْرَاكَ مَا يَوْمُ الدِّينِ ثُمَّ مَا أَدْرَاكَ مَا يَوْمُ الدِّينِ يَوْمَ لَا تَمْلِكُ نَفْسٌ لِنَفْسٍ شَيْئًا وَالْعَمْرُ يَوْمَئِذٍ لِلَّهِ. أحسن، بارك الله فيك. Sonuncu سورة المطففين سورة مكي سورة لردندر الله رسول صلى الله عليه وسلم مكة مدينة هزت etmemişten قبل نازل olan سورة لردندر وهي 36 آية 36 آية. بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يكسرون ألا يظن أولئك أنهم مبعوثون في يوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. حسبك، بارك الله فيك، جزاك الله خيرا، أحسنت. Allah bərəkət versin, Allah fayda versin. Çox gözəl, İbrahim qardaş. Buyurun, keçin yerinizə.
Değerli tələbələr, artıq aramıza bəlli oldu. İmtihanın qaydası inşallah bu cür asan və rahat qaydada davam edəcək. İkinci imtihan olur Ramin qardaş. Allah bərəkət versin. Elə oradan oturun Ramin qardaş. Allah sizə bərəkət versin. Oradan oturun. Demək, üç sualımız Nəbə surəsindəndir. Əuzu billahi minəşşeytanirracim. İnnə lil muttəqilə məfəzə. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. أحسنت بارك الله فيك الله بركة فيك. İkinci sual Nazia suresinden. أعوذ بالله من الشيطان الرجيم وأغطش ليلها وأخرج ضحاها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. حسبك بارك الله فيك. أعوذ بالله من الشيطان الرجيم ثم إذا شاء أنشره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. حسبك بارك الله فيك. نوبة السؤال تكوير سورة سنن. أعوذ بالله من الشيطان الرجيم. علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين ولقد رآه بالأفق المبين
وما هو على الغيب بظنين، وما هو بقول شيطان الرجيم، فأين تذهبون؟ إن هو إلا ذكر للعالمين، لمن شاء منكم أن يستقيم، وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. أحسنت، بارك الله فيك. وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. ما دي ماتر؟ رام قرش آلنر رب olan الله استمدكتا سيز استيبلمرسد مصر بلجترسي. Mutaffifin suresi, Mutaffifin suresinden sual, sonra inşallah infitardan soruşalım. Kelle inne kitabel fuccari lefi siccin. Kelle inne kitabel fuccari lefi siccin. Ve ma edrake ma siccin. Kitabun merkum. Veylun yevmeyzin lil mukezzibin. الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصال الجحيم ثم يقال هذا الذي كنتم به تكذبون. بارك الله فيك، جزاك الله خيرا. الانفطار سؤالنا sonuncu سؤال. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا إن كتاب كلا إن كتاب الأبرار لفي سجين كلا بدأ أخري يا أيها الإنسان ما غرك بربك يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كرام كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عليها بغائبين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. بارك الله فيك، أحسنت، جزاك الله خيرا. Nöbeti imtihan olunur Abdullah. Abdullah kardeş. Tam benim 20. derece Abdullah. Allah sizi böyle çekmesin. Ennebe suresi Mekke suredir ve 40 ayedir. Şu an Ennebe suresinde. أعوذ بالله من الشيطان الرجيم وخلقناكم أزواجا أعوذ بالله من الشيطان الرجيم وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا
لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا Nöbet sual En-Nâziyâ suresinden اَخْرَجَ مِنْهَا مَاءَهَا وَمَرْعَاهَا وَالْجِبَالَ اَرْسَاهَا اَعُوذُ بِاللّٰهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ اَخْرَجَ مِنْهَا مَاءَهَا وَمَرْعَاهَا وَالْجِبَالَ اَرْسَاهَا مَتَاعًا لَكُمْ وَلِأَنْعَامِكُمْ فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرَى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. حسن بارك الله فيك. عبس سورة سيم أعوذ بالله من الشيطان الرجيم كلا إنها تذكرة أعوذ بالله من الشيطان الرجيم كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نقطة خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامه. بارك الله فيك. فلينظر الإنسان إلى طعامه. فصل إنسان يديك dağlandığı şeylere. أنا صببنا الماء صبا. Biz değil mi onun için köyden suyu bolca yağdıran. ثم شققنا الأرض شقا. Sonra yeri yaran. فأنبتنا فيها حبا. وأردان تخملار yetiştirip çıkardan. وعنبا وقدبا. Hepsinin üzüm ve diğer meyveler. وزيتون. زيتون ونخلة. Demek hurma ve başka. Hamsa Allah subhanahu ta'ala bizlere bahşediyor. Elhamdülillah. Tekvir suresi. Eûzu billahi mineşşeytanirracim. Fela uqsimu bilhunnes. Eûzu billahi mineşşeytanirracim. Fela uqsimu bilhunnes. El cevâlin kunnes. وَاللَّيْلِ إِذَا عَسْعَسَ وَالصُّبْحِ إِذَا تَنَفَّسَ إِنَّهُ لَقَوْلُ رَسُولٍ كَرِيمٍ ذِي قُوَّةٍ عِندَ ذِي الْعَرْشِ مَكِينٍ مُطَاعٍ ثَمَّ أَمِينٍ وَمَا صَاحِبُكُم بِمَجْنُونٍ وَلَقَدْ رَآهُ فِي الْأُفُقِ الْمُبِينِ وَلَقَدْ رَآهُ بِالْأُفُقِ الْمُبِينِ وَلَقَدْ رَآهُ بِالْأُفُقِ الْمُبِينِ نَدِي مَيْدَ عَبْدُ اللَّهِ وَلَقَدْ رَآهُ بِالْأُفُقِ الْمُبِينِ وَهَيَّتْ نُورُ الْأُفُقِ أَشْقَاءً أَصْرَارًا كِمْ görmüştür? Cebrail aleyhisselam'ı açık anlar şu bile görmüştür. Yani. Cebrail aleyhisselam'ı Peygamber sallallahu aleyhi ve sellem iki defa öz hayırlı suretinde görür. Biri üfükte öz hayırlı suretinde görür. Biri de ne zaman? Demek İsra. İsra Miraç hadisesinde, Miraç'ta. Evet. Devam edelim.
ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. أحسنت، بارك الله فيك. انفطار ثلاثة. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انفطرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. ودمكت Ey insan, seni kerim olan Rabbine karşı aldatan bir olandan nedir? Aldatan bir olandan nedir? اَلَّذ۪ي خَلَقَكَ فَسَوَّاكَ فَعَدَلَكَ O ki seni yarattı. Sana bitim verdi ve fe'adelek, yani sana ezeleler. Adele sözü var ya. Ezele demeli. Bak fe'adelek, yani abdelek. Sen ezele. Fî eyyi suretin mâ şe'e rakkede bu seni istediği surette yarattı. Ben. Ben. Kelle bel tükezzibûne biddîn. Ben. Kelle bel tükezzibûne biddîn. Ve inne aleykum lehâfidîn. كِرَامًا كَاتِبِينَ يَعْلَمُونَ مَا تَفْعَلُونَ إِنَّ الْأَبْرَارَ لَفِي نَعِيمٍ وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ يَصْلَوْنَهَا يَوْمَ الدِّينِ وَمَا هُمْ عَنْهَا بِغَائِبِينَ. بارك الله فيك. أحسنت. مطففين سورة سنن. كلا إن كتاب الأبرار لفي عليين. أعوذ بالله من الشيطان الرجيم. كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرفهم في وجوههم نظرة النعيم تعرف في وجوههم نظرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون. Bütün Allah subhanahu teala burada nimetlerini sayır. Yani yakşemel sahiplerin. Onlar için Allah teala nimetler hazır ayır. Rahat döşeysiler üzerinde oturmaları ve mühürlü şaraplar içmeleri. Allah subhanahu teala bütün güzel etirler hamsından sonra deyir ki وَفِي ذَٰلِكَ فَلْيَتَنَافَسِ الْمُتَنَافِسُونَ Bak bu yarışanlar bunun için yarışsınlar. Elhamdülillah. Yarışma hayır işlerde icazəlidir ve dəlil olaraq da bu insanlar bunun için yarışsınlar. Buyur alemlere Rabbi olan Allah. Esselamu aleyküm. Burada kifayetlerine Abdullah kardeş. Allah razı olsun. Ramın kardeş gelin siz. Gel burada. Sure Enneba suresinden Ben Bismillahirrahmanirrahim Evvelden okuyun Bismillahirrahmanirrahim Amma yetesâerûn Alim nebâil azîm Allezîkum fîkü muhtelifûn Kellâ seye'lemûn Umme kellâ seye'lemûn ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا
وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المؤسرات ماء ثجاجا لنخرج به هبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا. أحسنت، بارك الله فيك. نوبة السؤال النازية سورة سنن. أعوذ بالله من الشيطان الرجيم، هل أتاك حديث موسى؟ هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب بعصا ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى. فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أنهم أشد خلقا أم السماء بناها رفع سمتها فسواها فأغطش ليلها وأخرج دحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متى لكم ولأنعامكم. حسبك، بارك الله فيك. عبس سورة سي. أعوذ بالله من الشيطان الرجيم فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قتل الإنسان ما أكثر من أي شيء خلقه من نطفة خلقه فقدر ثم السبيل يسر ثم أماته فأكبر ثم إذا شاء أنشر. بارك الله فيك. سورة التكوير، تكوير سورة سي مكة سورة دير ve 29 آيادر. أعوذ بالله من الشيطان الرجيم وإذا الجنة أزلفت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالكنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بطنين وما هو بقول شيطان الرجيم. بارك الله فيك. أحسنت.
انفطار سورسي أعوذ بالله من الشيطان الرجيم الذي خلقك فسواك فعدلك الذي خلقك فسواك فعدلك في أي سورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون وإن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. مطففين سورة سي بسم الله الرحمن الرحيم ويل للمطففين ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستفقون وإذا كالوهم أو وزنوهم يبصرون ألا يظن أولئك أنهم مبعوثون يوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. بارك الله فيك حسب الله عزوجل صلى الله سبحانه وتعالى بارك في السماء. بسم الله الرحمن الرحيم يوم ينفق في الصور فتأتون أفواجا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا. حسبك نازيات سورسين بسم الله الرحمن الرحيم والنازعات غرقا بسم الله الرحمن الرحيم والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عزاما نخرا قالوا تلك إذا قرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طغى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى. عبس سورة سه أعوذ بالله من الشيطان الرجيم يوم يفر المرء من أخيه يوم يفر المرء من أخيه
وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترحقها قترة أولئك هم الكفرة الفجرة. تكوير سورة بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار أطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون. جزاكم الله خيرا. انفطار سورة بسم الله الرحمن الرحيم إذا السماء انفطرت. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين. بارك الله فيك. سورة مطففين سورة سي أعوذ بالله من الشيطان الرجيم ألا يظن أولئك أنهم مبعوثون. ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لا محجوبون ثم إنهم لصال الجحيم. بارك الله فيك. الله رسول الله الله بارك فيك. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم إن يوم الفصل كان ميقاتا. أعوذ بالله من الشيطان الرجيم إن يوم الفصل كان ميقاتا إن ينفخ في الصور فتكون أفواجا وفتحت السماء فكانت سرابا إن جهاد إن وفتحت السماء فكانت أبوابا وسجرات الجحيم كانت سرابا إن جهنم كانت إن يوم الفصل كان ميقاتا. إن كان
إن يوم الفصل كان ميقاتا. إن يوم الفصل كان ميقاتا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون. نازيات سورة سنتي سيكوندا. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا والناشطات نشطا والسابقات سبقا والسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة فإذا كنا عظاما نافرة قالوا إن كتاب الفجار لفي السجن قالوا أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة قالوا إذا كرتم قالوا تلك إذا قالوا تلك إذا كرتم خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالسادرة. هذا سورة سين. بسم الله الرحمن الرحيم. فلينظر الإنسان إلى طعامه فلينظر إلى إنسان إلى طعامه فأما من صببنا الماء صبا أنا صببنا الماء صبا أنا صببنا الماء صبا ثم شربنا الأرض شكا فأنبتنا فيها حبا وإنبا فقد وزيتونا ونبلا وهدائك غلبا وفاكهة وحبا متاعا لكم ولأنعامكم فإذا جاء الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه لكل امرئ منهم وصاحبته وبنيه وصاحبته وبنيه لكل. التكوير سورة سيب. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار أدلت وإذا الوحوش حشرت وإذا البحار سترت وإذا النفوس زجزت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشفت وإذا الجحيم سعرت علمت نفس ما قدمت وأخرت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت وإذا الجنة أزلفت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس خنس الجبار خنس والليل إذا أصحص والسكر إذا تنفس إنه لقول رسول كريم في قوة الإندس الأرش محين. انفطار سورة سين. أعوذ بالله من الشيطان الرجيم. وما أدراك ما يوم الدين. وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يوم لا تملك نفس لنفس شيئا نفس لنفس شيئا شيئا أو والأمر والأمر يوم إذ ترجف والأمر يومئذ لله يومئذ لله يخشى هذا الشمخ إن شاء الله بايز دقلاسة الله بلشت في اسمه الله بلشت في اسمه درس سرد olmak اشتراك etmek Kur'an-ı Kerim ezberlemek Kur'an-ı Kerim'le meşhur olmak Kur'an-ı Kerim imtihanında olmak onsuz da hayattaki en büyük galibiyet. Həqiqətən bu məqamda, bu yerdə olmaq əsl zəfərdir, əsl qabiliyyətdir, əsl uğurdur. Yəni, qiymətin, dərəcənin heç bir əhəmiyyəti yoxdur. Önəmli olan burada olmaqdır. Önəmli olan burada olmaqdır. Quran məclisləri, elm məclisləri Allah subhanahu wa ta'ala iştirak edənlər ilə övünüb fəxr edir məclisləridir. Əgər Allah subhanahu wa ta'ala oradakılarla övünüb fəxr edirsə, biz daha çox övünüb, daha çox fəxr edəməliyik. Mələklər razılıq əlaməti olaraq qanadların elm məclislərinə, Quran məclislərinə gələn şəxslərin ayaqlarının altına sərəlir. Növbəti sual
مطففين سورة سنان. بسم الله الرحمن الرحيم ويل للمطففين. بسم الله الرحمن الرحيم ويل للمطففين الذين إذا اكتالوا الناس يستفقون وإذا اكتالهم أوزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم إن سبقهم إيه ألا يظن أولئك أنهم مبعوثون مبعوث ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا ذكر عليه آيات ما قال أساطير الأولين. بارك الله فيك حسبك الله رعوه صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شهادا وجعلنا سراجا وحاجا وانزلنا من المحصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجناتنا الحافا ان يوم الفصل كان مباركا. بارك الله فيك حسبك. Naziyat suresi evvelden. Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Vennazi'ati gırba. Vennâşifâti leştâ. Vessâlihâti sebehâ. Vessâlihâti sebehâ. Vennâhirâti elvâ. Yevme tarzifu râcifâ. Vennâhâ râdifâ. Vennâhâ أبصارها خاشعة تقولون إن لنا عروجهم في الآخرة فإذا كنا عظاما ناخرة قالوا تلك إذا الحياة الخاسرة فإنما هي زجرة واحدة فإذا هي مستغفرة هل أتاك حديث موسى إذ نادى ربه بالواد المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى. بارك الله فيك. عبس سورة سين. كلا إنها تذكرة. أعوذ بالله من الشيطان الرجيم. كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قتل الإنسان ما أكثر من أي شيء خلقه من نطفة خلقه فقدر إن السبيل يسر ثم أماته فأقدر ثم إذا شاء أنشر كلا لما يبد ما أمر فلينظر الإنسان إلى طعامه ثم صبنا الماء صبا ثم شببنا الأرض شقا فأنبتنا فيها حبا
وأنبتنا فيها أبا وأنبا وقبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم. بارك الله فيك. التكوير سورة سين. أعوذ بالله من الشيطان الرجيم. فأين تذهبون؟ أعوذ بالله من الشيطان. أعوذ بالله من الشيطان الرجيم. فأين تذهبون؟ إن هو إلا ذكر العالمين. إن هو إلا ذكر للعالمين. إن هو إلا ذكر للعالمين. لمن شاء منكم أن يستقيم. لمن شاء منكم أن يستقيم. لمن شاء منكم أن يستقيم. وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. أحسنت. بارك الله فيك. انفطار سورة سبع. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت. إذا السماء انفطرت. وإذا الكواكب انفطرت. وإذا البحار فجرت. وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك وعدلك. فعدلك. الذي خلقك فسواك فعدلك. الذي خلقك فسواك وعدلك. فعدلك. الذي خلقك فسواك فعدلك. في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين. وإن عليكم لحافظين. كراما كاتبين. يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم. وإن الفجار لفي جحيم. حسبك. بارك الله فيك. مطففين سورة سين. أعوذ بالله من الشيطان الرجيم. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. أعوذ بالله من الشيطان الرجيم. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. كلا إنهم ربهم يومئذ لمحجوبون. ثم إنهم لصالو الجحيم. إن كتاب الأبرار. إن كتاب الأبرار لفي عليين. وما أدراك ما عليين. كتاب مرقوم. أشهده المقربون. إن الأبرار لفي نعيم. ويا إذ ينظرون. تحريفوا في وجوههم نظرة النعيم. يسقون من رحيق مختوم. ختامه مسك. وفي ذلك فيه فما تسلم. حسب. بارك الله فيك. ورسول إن سمع بشر. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا. إن للمتقين مفازا. حدائق وأعنابا. وكواعب أترابا. وكأسا دهاقا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا.
إنا أنذرناكم عذابا قريبا يومئذ قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. بارك الله فيك. النازيات سورة سي. أعوذ بالله من الشيطان الرجيم. يسألونك عن الساعة أيان مرساها. يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. عبس سورة أعوذ بالله من الشيطان الرجيم. يوم يفر المرء من أخيه. أعوذ بالله من الشيطان الرجيم. يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة. بارك الله فيك. أحسنت. التكوير سورة سي. إذا الشمس كورت. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا السحب نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة عزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخناس الجوار الخناس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم. إنه لقول رسول كريم. انفطار سورة سي. أعوذ بالله من الشيطان الرجيم. يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. Sonuncu sual, Mutaffifin suresinden. Bismillahirrahmanirrahim. Thumma yuqalu hazel lezî kuntum bihi tukezzibûn. Mutaffifin. Onu evvelde bakalım. Veylun lil mutaffifin. Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Veylun lil mutaffifin. الذين إذا اكتالوا على الناس يستفتون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليهم آياتنا قال أساطير الأولين. قال أساطير الأولين. الله بركة فيك. الحمد لله. Değerli kardeşler, değerli talebeler, müsabakamız sona çattı.
bu müsabiqədə iştirak eləmək, Quran-ı kərim oxumaq, onu başa düşmək, onu əzbərləmək, onu həyatımızda yaşayıb tətbiq eləmək ilə ən böyük bizim üçün qalibiyyətdir, ən böyük zəfərdir, ən böyük uğurdur. Həqiqətən də Quran-ı kərimə insanın sərf etdiyi ömür, vaxt, saat ən dəyərli vaxtı, ən dəyərli ömrü, ən dəyərli saatlardır. Allah həmd olsun ki, uca Allah da bizə müvəffəq elədi, toplaşdıq onun evlərindən, onun mülkündən bir mülkdə və Allahın kitabından oxuduq, Allahın kitabından qarşılığı bir-birimizə əzbərləyib oxuduq, xatırlatdıq və əlhəmdülillah, Allah həmd olsun bu xeyirli, bu salih əmələ görə. Allah subhanət hala ən gözəl şəkildə bu ibadəti bizdən qəbul etsin. Allah subhanət hala bizlərə gündə iki ayə əzbərləyə, Quran-ı kərimi əzbərləyə tamamlığa vəfiq etsin. Allah taala bütün tələbələri, bütün əzbər iştirak edənləri müvəffəq etsin. Allah taala hamınıza razı olsun. Və sallallahu alə nəbiyyina Muhammed və alə alihi və sahbihi və səlləmə təslimən kəthira ilə yevmiddin.